السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم واخوانکم اولیاء ان استحبوا الکفر علی الایمان ومن یتولهم منکم فاولئک هم الظالمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ بچ و شاہی تبیں مات و گہار۔ ایمان ءِ بنیاد ءِ سرا، کلمہ لا الہ الا اللہ ءِ بنیاد ءِ سرا بشری چاگرد پجارگ بہ بیت و آئی شر و گندگ ءِ فیصلہ ہم کلمہ لا الہ الا اللہ ءِ بنیاد ءِ سرا بہ بیت۔ چونایا انسانانی خونی وت ما وتا بندش، خونی گرہن کہ یک دگرا را دئیگ بوتگ انت و چہ ہمائی سببا وت ما وتا ہم گرہن انت۔ آ دگہ چیزے و کلمہ لا الہ الا اللہ ءِ گرہن کہ انسانی چاگرد ءِ تہا یک دگرا وارت، آ دگہ چیزے۔ و انسانی حقیقی براسداری ءِ بنگیج لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہمے کلمہ مشرق و مغرب و شمال و جنوبی ءَ یکجاہ و یکمشت کنت۔ و ہمے کلمہ ءِ بنیاد ءِ سرا انسانانی دنیا ءِ زندگی، آیانی آخرت ءِ زندگی قیمت جوڑ بوت کنت۔ دگہ صورت ءَ نہ۔ نو اگر اے پیم بوت کہ مردم یا کلمہ اسلام نصیب بوت، بلے آئی کس و عزیز چہ اے نعمت ءَ محروم بوتنت و پش کپتنت، آئی پت، آئی برات، آئی اے دگہ کس و عزیز، گڑا گناہاں حکم چی ہے؟ اگر آ مردم کہ چہ اے نعمت ءَ بے بہر ات، بلے اسلام ءِ دشمن انت ہم، اسلام ءِ دشمنی ءَ کن انت، اے وتی کفر ءَ نزورنت، یک کنڈے ءَ نہ نند انت، اسلام ءِ دشمنی ءَ کن انت۔ چونکہ مثلاً حضرت عباس رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را پہ دل و جان لوٹوک ات و پرائی وتی ساہی دست ءِ دل ءَ ات و پیسر ات و رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند۔ ہر کجا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشتیں، عباس گناہی گون ات۔ حتی وتی برت گون۔ یعنی اسلامی قبول نہ کرت۔ بیعت عقبات کہ بوتاں، مدینہ منورہ ءِ مردم اہتتاں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ بیعت اش کرتہ۔ اے تمام بیعتاں حضرت عباس رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کشا نشتہ۔ حتی کہ آیانا آخر گوشتی کہ بچارے، منی برازہتا شما پناہ دیت، اگر پناہ داتی کنیت گڑا پناہ بدیت، اگر نہ بلتی ہمدا شر۔ چیا کہ اے کلمہ کہ منی برازہتی گوشی، ایشی کل دنیا ءِ دیم وتی گورا گردینتا، کل دنیا ءِ دشمنی ایشی زرتا۔ شما کل دنیا ءِ دیما داشت کنیت۔ تازہ فتح مکہ ءَ اسلام قبول کو۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کل راز اسلام ءِ متعلقہ و امت ءِ آئی دیما ظاہر اتاں۔ چک دشمن نہ ات، فقط کفر گوں وتا محدود ات کہ آخرا آ ہم اللہ چہ آئی سر دور کو۔ بلے اگر کسی کہ کفر تہا انت تو مسلمان دشمنی کن، کسی برات انت، کسی پت انت، یا فرمان کن نہ۔ لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء إن استحبوا الكفر على الإيمان۔ اگر آیانا دوستر بو کفر چہ ایمان و آیا کفر سر وتی زندگی سر محنت کرت و اسلام خلافا شتن، گڑا آیانا وتی بیل و یار و دلی دوست مگرے۔ یا ایھا الذین آمنوا، او ایمان واہنداں، پہ شما نوں حکم ہمیشی اے پیمیں مردمانی بابت کہ اگر شمئے پت یا شمئے برات یا کجام شمئے یک عزیزے آ کفرا گچین کنت ایمان نسبت و ایمان و اہل ایمان دشمنی تہا آ ہر وقت سرگرم، گڑا اشانا وتی پشت و زور مزانت۔ ومن یتولهم منکم فاولئک هم الظالمون۔ ہر کسی کہ اے پیمیں مردمانا وتی پشت و زور قرار دنت چہ مومنانی بدلا، گوں ہمشاں آئی دل و جانی بیل و براہندگی ہست، گڑا آ مردم ظالمے، آئی ایمان قبول نہ کرتہ کہ آ گوں اے تمامیں گندگیاں انگہ ہمے مردمانی سرا اوست کن، ہمے مردمانی سرا آئی تکہ و چہ ہمے مردماں ہم خیر لوٹ۔ نتیجہ ہمے درکیت کہ اے مردم امت ایدگہ فرد و ایدگہ کسانا نقص دے۔ گناہ شما مسلمانانی رازاں ڈن نہ کنت، مسلمانانی سیاسی، مسلمانانی مالی و معاشی، مسلمانانی اخلاقی و ایدگہ آدگہ کجام یک نزوری کہ اصلاً شما آیانی دیم ایر کنت، آ اشرا زورنت و اسلام خلاف کار بنت، مسلمانانی خلاف کار بنت۔ گڑا شما ظلم کنوک بوت، شما انصاف نہ کرت، شما پہ مسلماناں شریں بیل و برات و عزیز نہ بوتت۔ پمیشا کفر ایمان اصل بنیاد انت۔ خون چارگ نہ بیت، خون خیال دارگ بیت تا ہما جاہے کہ اللہ حکم مپروشیت و اسلام را و امت مسلمہ را نقص مرسی۔ اگر جاہے کہ اے چیزاں نقص بوت، اودا خون شتا بارا۔ خون بروت، کجام یک واڑ و شگنزی کہ آئی مرض۔ تو مطلب اشی کہ اصل گپ ایمان انت، ایمانی براسداری، ایمانی سیادی، ایمانی نزیکی، ہما یک حقیقتی و آئی و بغیر اے دگہ تمام چیز حقیقت نہ انت۔ انسان را اے چیز سد و خیال باید بہ بیت۔ و ہمے دانکاں مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.